ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ሻሎም ቅዱሳን ናይ እግዚኣብሔር ሰላም ንዓኻትኩም ይኹን። ታድበልኩም ኣልጊበ ክነግረኩም ካልኣይቲ መዓልቲ ምስጢር ናይ ዳዊት ዓወት እንታይ እዩ ኢልና ኣብ ላይፍ መልእኽቲ ንሕሊፍ ኣለኹ። ዳዊት ዓወት ኣላ ካልኣይቲ ናይ ቀበሌ ሓሊፍዎ ዋዲ ምንታይ ክትብል ደሊ ከዓ ናይ ቀበሌ ሓሊፍ ናይ ቀበሌ ሓሊፍዋ ደኣ ኣነ ኩዕሶ ተፃወታይ ነይረ። ኩዕሶ ፀወታይ ክነብር ከለኹ ገና ብቆልዓይ ከለኹ ኩዕሶ ፅቡቅ ፀወት ነይረ። ሓደ እዋን ናይ ቀበሌ ኣቲ ነይረ ንእሽተይ ከለኹ ይዝከረኒ ታይ ክብል ደሊ ናይ ቀበሌ ድሕር ዳኣ ስዒርካ ናይ ከፍተኛ ድበሃል ጭዑ ግዜ ነይሩ ከፍተኛ ማለት ሰጊርካ ድሕሪኡ ደሎ ትፃወት ማለት እዩ። ካብኡ ምስ ሰገርካ ናበይ ትፃወት ናይ ገዛውቲ ተኸውኪልካ ፃወት ካብኡ ምስ ተረኣኻ ንእሽተይ ክለብ ሳልሳይ ዲቪዥን ድበሃል ኣሎ። ካብኡ ሓሊፍካ ካልኣይ ዲቪዥን ትፃወት ካብኡ ሓሊፍካ ቀዳማይ ዲቪዥን ትፃወት ካብኡ ሓሊፍካ ናይ ኣስመራ ወኪልካ ትፃወት ካብኡ ሓሊፍካ ናይ ውራጃ ወኪልካ ትፃወት ካብኡ ናይ ሃገር ካብኡ ኦሎምፒክ ክትበፅሕ ሲ ትሓልፎ ደለካ ነገር ኣሎ። ግን ብትምኒት ከምዚ ትብል ትኽእል ኢኻ ኣምቢሽን ገና ናይ ቀበሌ ከይተመረፅካ ና ሃገር ሲሲ ወኪለስ ኦሎምፒክ ጣጣጣዕ ከብለኒ ኣምላኽ ብለኩም ኣለኹ ሊፍት የብሉን ኣስካል ኣስካላ ከምዚ ደቅና ብዙሕ እዋን ንምዕዶም መንፈሳውያን ደቅና ገሊኦም ዝሰምዑ ገሊኦም ዘይሰምዑ ቀስበል ተረጋጋእ መጀመርያን ቸርች ተኣዘዝ መፅሓፍ ቅዱስ ቤት ትምህርቲ ይእቶ ድሓር ቀሲልካ ላይፍ ተገልግላ ፌስቡክ ድሓር ንሕና ሪኮማንድ ገብረካ ድሓር ከዓ ቀሲልካ ትሰክር በቃ ብክብሪ ገለ ተመፂኡ ከዓ እግዚኣብሄር ብዓብኡ ወኪል ቤተክርስትያን ከዓ ብድሕሪኡ ትኾነልካ ኖኖኖኖኖኖ የለን ተዳ ናይ ቀበለ ከሎ ከይፃወትኩ ኦሎምፒክ እገርበኒ ኣነ ሹ ቸርች ኣብ ምንታይ ኣገልግሎቱ ተባሂሉ ተደውሉና እንታይ ና ንብል እንደ ኣገልጋሊ ከመን ገይሩ ኣብ ፌስቡክ ኣሕዋተይ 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 ክትብል ተሓጊኽ እምበር ውደንውዩ ኣይንፈጠክ ኣምላኽ ከዓ የብለክ ዘለኹ ኣምላኽ ከዓ የብለካ ዘለኹ ቤተ ክርስትያን ሪኮመንድ የገበረቶ ነገር ኣካሉ የስ ዘይበለቶ ነገር የስ ኣይብልኒ ኣነ ንሓደ ካብ ማእከልኩም መፅ ንሓንቲ ጓል መፅ ንሓደ ወዲ መፅ ኣብ ገዛኹም ዛሬ እስኻኳ ክፈትዎ ኣነ ተኣካልካ ግንታይ እዩ ብመስተ ፀኪድ ውፃሊ ውፃሊን ወይ ምፀፍዓን ወይ ይባረረን ከምኡ ክትገብር ደለኻ ንማሕበር ክርዲ ይበሃል ዳዊት ትኽሪስ ጓሳ ሕራይ ኣገልግሎ ንሰኦል ሕራይ ኣጋንቱ ፃሉ ሕራይ በገና ውቃዕ ሕራይ ኣምላኽ እንዳዕብዮ እንዳዕብዮ ዳዊት ናይ ቀበሌ ኣሓሊፉለካ ኣሎ ከይዱ ኣብ በረኻ ውፈር ሕራይ ኣንበሳ ክበልዑኻ ድሓን ኣምላኽ ሓይሉ እዩ ኣምላኽ ሓይሉ ይኸውን ድብ መፃካሉ ድሓን ሓይሉ ይኸውን ሓይሉ ይኸውን መጨረሻ ነቲ ደጨነቐ ንእስራኤል ጎልያት እምብለይ ድበለይ እድብለካ ዘለኹ ብሓንቲ ውንጭፍ ኦ ማይ ጋድ ቀበሌ ከይሰዓርካ ግን ኦሎምፒክ ምፃ እሞ ምናልባት ንዓኻውን ኩዕሶ ስርሑካ ኹን እዮም እቲ ዘይኩም ቀሰል ፕሊስ ፕሊስ ናይ ኣምላኽ መገዲ ንከተል ጀስት ፈሎ ኣሕዋት ከይተዋረድና ንኽበር ቀስኢልና ልዕበ እግዚኣብሔር ዕቢጆኻ ቀስቀስቀስቀስቀስቀስቀስ ታሓለፈ እዋን ሓደ ሰብ ጠፊኡ ኢሉ ውን ኣበይዶ እንደ ዋላ ጃምርኡ ስለተጋገየስ ክጠፍእስ ናይ ግድን እዩ ንድለዮ ግን ቅዱሳ ኣምላኽ ዕብያካ እጆ ኣብ ድኸደካ የለን ኣገልግሎት ሃወራዊ ፀጋ ናይ ነቢ ፀጋ እግዚኣብሔር ንድሕሪ ሂብካ ዝተኸልክለካ ዋላ ሓደ የለን ፍለጠላታ መገዲ ጥራይ ርኢኹም ንእስራኤል ኢሉ መፅሓፍ ቅዱስ ንእስራኤል ተኣምራት ርዩ ነቲ ሙሴ ግን መገድታት ሙሴ ዳ ምራሓይኒ መገዲ ክፈልጥ ኣለዎ ዓበ ክሰብ ክኸውን ደሊ መገዲ ክፈልጥ ኣለዎ ስፕሪችዋል ፋዘርስ ኣለዎ መንፈሳውያን ኣቦታት ኣለዎ ተገሪፎም ተቐጥቂጦም ምልክት ኣለዎም ኣብ ኣካላቶም ከርእዩካ ስለዝኽእሉ በኢየሱስ ናይ ዳዊት ዓወት ቀስ ኢሉ ስለዝዓበየ እዩ ይኹነልኩም ከምዚ ወልደ ድሕሪ ኣተዓባብያ ይፀብቐለይ ምስቱ ዓልሃበኒ በኢየሱስ ሳልሳይ መዓልቲ ክምለሰኩም እየ ተባርኹ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጵ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅትየን
ቀዳማይ አይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይባል ሰብ ዝጎግሮ ጽድቂ ጌሩ ዞም ጾ ጽድቂ ካልአይ አይነት ጽድቂ ኸዓ አምላኽ ናቱ ጽድቂ ኾይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ኣጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቕሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም እቲ ሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጡዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ 1
ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخلمنالو برهانو زي برقخ مني سبدا كميل قد ما املاك تصدق ولد سبيت خميل نصخو نخل اشن قايدو سب زحسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان او قدمي صريت يكونتن لك برهانات بمول ازدي مقند راي اخوان قدمي صحت ايكونن يعني انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخني خمنجست املاك تاتو مونتا داني املاك صدق تراي دتوكا تاني املاك صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بمولو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منجست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك ازبل ناتي صدق هبمو با تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا اب دغه سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمني ون ودو هيو نا مدري نستقبل لك ازبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عزي اخ ذكروا هي ودرخكم لا معلت خوينا اخ ذكر الدلع كم زولو غويتا يسوس يمسكنك الله قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملو قلبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هي ودكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فترت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني الصابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74975 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلاصاتات لو مشات كزاربي قطري حاده نكريستيانات موغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو وطمد فرحات زبحات ايو سلام الاخ مسرت كن نفرحات ناي غزا راس ملس اللهو اغزي ابير نخل مكرى موصى سلازلهو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كاز ودك كان ناكلو سبات ودقتن اب غمتيتو نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وطمد ناي فرحات كن حزب املاح نتا زوطل مغدي الله مصحف غزارب كلو قدام يوحنس 4:18 فرحات سقايت رايد متصيل نسقي زمبركاي كتاب فقر فصمت غنا نفرحات اوطيا تبارو مالك فصمت ملئتن املاح فقر تردعته املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبغن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خد يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات اطيت الحزم ويد ما كان من الشيطان زلك فلاصا كوناني زبلو وي كوناني امصح قدوس قال لا قرنطوس 3:6 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كوناني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتناي كوناني اغلغلو تيلولو مصحف زارب كله كوناني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحسب كايو جيغا
بزغبرك ايو جيغا ويدخامن ودكتن انات السئة داي سبات افتخاري وغني حادة حادة جيزيون سبات ممعران لكيبو ويدمان دقزار سخا امرخا تورمونت دا قبره زي ساق ايكا وينو يخوننا كايو متحاك الزارب كله رميشو منت حدن كلتن اتوم اكريستوس يزلو كنين يبلو مكان مبالو هاورب اولوس ابرميشو عتسان اربعات الاسان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساق ايد حرم رأي ابرميشو منت حدن منفس قدس ماتي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كنني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسة أمسكال كآبنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكي زلغا يوت ناتكا يكونن ويتوين عدك هوت مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنن نخا ألا يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هوت اللاتو كان موتنا بهوت ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دام يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغسف كوينو أمروحان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله حدا نقدر تردد ما تعاك زارب كله تميت سياسة 40 سنة سنة إسرائيل حموشن أنا إيه سل رأس إيلة قبل كذا خول ده رح يجي أي ذكروني أملاخ هن سقري ترى حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطر هذا كونس كم زر رسع وايو حسوا إسحاق سبات حسوا تيوم أملاخ بينو حق أني خوين ترى غبيو أي تكونن أي تكونني كابزل لهم ما تسوو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا زتك أمالو فلاتا أزيو دسحق أبزحالو في العسرع عمت العسرع حموش عمت أقلوتي بركد بلا عدعيتو زحازم أبقال أول منافت مجمري حدش دخونا لقزي ستك أمالو نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك مالة تيبلوم نقول يوم جنا خاب حقيقة كايت أنا خان مالة تيبلوم نقول لقول يوم زي عبا خون كاي خايبلوم نقول لقول يوم نيزر منفس على كامبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلي خان من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كهم بس وعلو ما يكيتن كفن وجه إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبز أودق تعلم حساب على خاتوم صو زكونة حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدقا بزيد حقوص كب أكا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارات وترك خمزوخانة انتاي مريض كا تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أي عدك كايون زفترة أربعة تقب حادث كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كي تقزعا يقب أكايو كميجرة جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخونة كم على سكاي كلاي قلنا قلنا ساينس عالم ودي سب كاب عرف كل سو كله 7% حماق إذا حسب زملو خبيه كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحر لخ بمبان أنا السحر نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمى حسب حسبني نو واي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمى حسب كمتيو كنت شو نصو تراك حسب ده اللي قتل كاني ايدي كم برهلكا نسمعي كنت كيد تاني كوني يلن ارزاو دقت عالمي خاد لها كما يركا سعر قتل كاقن زمت اك حسب اي تقبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حسب حساب ما تقال لا تقبار دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرار بعد سعد زور جم سلزلو نعوره ها تنت أجم يبل كان
بزي ما تاكا حساب جن أيتو كنن زيادة هلو غا أمونغو حسابن أمونغو عردن دلفلي كنن لاليو قبا ما تحاف كزارة كلو غا لاي قرنطوس عسرى معرف أدر بعتن حموشن مس فلتات أملاك زتقرر لعلز بلا حيلو خلو نمئزاس كريستوس نمارو خلو إنا تاي زتا عرد عردي نفرسولو إنا أي ملالو حد عرد له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرد سرح له مجدي كدامي كلا أي سالس أي معلتي نات دجا جم الناقو ما سأكيم سمت أخا عرض خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر سبكي عرفتي سلام عوض برخت هيوت بملوزي ناوش كايو إذا أرد زخاب هيوت كا تفرس يخد كريستيانات رابع عينة فلات أطلع يسدو زي تبارخ قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي سألهو سلزي سأمكو سلزي قلقلكو برختي قبعني زبلو أي أطوونيوم لقاس عصر تحوم الشغب حدث أصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلق لك دي أي بارخندي زبالي سب أي نيرو قلق اليوم فنبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حاتي أتيني أكونكم كم قالو أدكا يكونكم كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمثل لايهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كاة سلزيت أمكو سلزيت اللهو نويح أبقويتا سلزي قبركو سلزي قلقلكو نيقل قلو الشم سلزي بالله كمز قبقه هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك يا ودك أتاي تبارخ. إفسون حدا سلست. قدام أي بيتروس سلست شعاته. قالت يا سلست عسر سلست عسر تربعتن. برخ دمتة كريستوس بزبها الأكل. كريستوس يو تشكي مونا بيود كدمتة. أقوم ساعات خطر خبمبر. بسنا كان بودك كان. بسألوت كان بمدك أس كان. بسأم كان بمبلع كان. نبهيود كدمتة برخت. يل. جن. أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خد لنا فقري نزبا عمل خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هزف تريلن تديكون كرستوس نخوتي تسألني بلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدل لكم ملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلاي قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعات تقسم عسرته دحرز اللي نحدكو نبتك أدمي دول عصب عود بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل كريستوس بخرستوس تشافينا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنو سخا زقبع حكي نايت مال بزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا نامس أكسر أكاي تفقدلو أب كد ما يزلو يعبي دحر يزلو دحدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيز بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر حزل لو تنبيتني كاب تزجر مكم زخونة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميت يصحى دخل أربعة تقصى عشو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاتسب مستفلق الرعادي زيوتو تقوينو كاب أملاخ ناي أملاخ با أملاخ ناي كورنا
قلعك أب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كد أميو كام سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزل نقر تتقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنناي تيلكم مو فريسو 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 أي ترحدو زي أبيهر زعباكم زحاسوا أبزيدو اللو أبلي تيلن أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قداماي ملو معالتك تحسوا زقب وعالك تحال متخلخة مكبب حمشي معرف حدن كلتن ملو معالت حسوا زوعالك كالاي أبيو شامنام راف حلمو ويو سيطان حلمي يسددو سالساي سقاغاز دليو ايو واتكو ديهودا حدا شامون تنشعتن يحلمنا النوال الرخوصو اما تيرا شاقا ماتي وصحادم عراف اب كلو ابزا فترة سالسان شعاتن جميركم املاك حلمي يلقعو دوز كلو حلمي آمينين وان مالتا يكونن كاب املاكن نا املاكن با املاكن زي كونه كتفولت بتعمي قليل نحادا نقر سلستر بعتي تداقاقا من تحاليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاك سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نقو سحالم كايو مستساكا قطر خونا نقو تزارب املاك ايزا حسب اللي سنايبل تني املاك خونيو تني كالك فرسي اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتشه مساتو سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلخايو كلا اي كلا اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا صلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصباتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سلام هيوات كاز لوت ناب كرسوس اتأمنت عميق تمرت مسحف قدوس كيفرونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاثاتولو تخيلو اتقدامي بمقادي ايميل ناب كيفرون انيستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقادي دحرقات kevroninistry.com اتيخوب بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوت مالتي قال أملاك زعاته وانتو زرقحون أماني قال أملاك زعاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقر دبدبي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلوا مقدسان سكام زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوت متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوست الحنش شميلكم أتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيب كأيح ملكت أو بأقوغ أحمد أكون كحبركم مالت أبقونا دلنا دول نوتيفيكيشن متان كمتصكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم